السلام عليكم الاخوان. بونجور اتوس، مرحبا بكم كاملين توجور مع جروب اون لي كينتي. جينا كما صرات العاده باش نشوفوا الكينتي نتاع غدا، ميركودي لو 30 جوان 2021. رينيون ان كورس 4 يكون مع الوحده قلق سماين التوقيت المغربي. 2950 متر في التيران اللي هو فيشي كيجيبها لك حل 33,000 ديال اورو. قبل ما نبداو الكينتين تاع غدا ندويو على ديال اليوم. بالنسبه نتاع اليوم عطيناكم هنايا 14 قد عقلت شنو جا 14 9 5 اللي كان طوكار اي 6 هنايا. الان ما كانش عندنا مي بور لي زابوني نوريكم لعبت لهم 2 5 14 6 اكس توتال 2 5 14 3 اكس توتال. جوج بونيسات 3 ما خلصوش مزيان كاع. كيبقى هذا هو لو جو. اون كومونس نوتر كينتي دو دومان اللي عندنا بها الغارات. اليوم ما كاين لا جيمليات لا والو، ما لا اختاريتهمش ما بغيتش نلعبهم. داكشي صعيب شويه، يعني بنادم يلعبها ب 12 درهم. حسن عندي الدراري الجروب كيوركو في جيمليات تعطيهم توراك. خص يكون عندك المسوقر، الا مكانش المسوقر كتانيلي حتى لغدا. on commence notre clientèle عندنا بالغرض de demain avec le numéro 1 c'est Dolly Carbonel. L'entraîneur Boyer, le même entraîneur, le même driver. Boyer ça هو le driver mais هذا G وهذا E ماشي les mêmes. يكون من لا فامي ديالو ولا شي حاجه. تفري دي 4 فيميلا دو 8 ans 0 5e ديستانسي 3e 4e 6e ديستانسي في المونتي. pour moi le numéro 1 كيبقى خاسر مع السات automatiquement c'est mort. Et on continue avec le numéro 2, c'est Eden Dolamoir, l'entraîneur Corbin, le même entraîneur, le même driver. تفري دي 4 عنده 7e 0 5e 5e 3e ديستانسي في لا ميزيك نتاعو. كيبقى براني الكاتيجوري نتاع كينتي ديال غدا. لهذا غندير واحد الخانه هنا ديال اتونسيون و غادي نديرو فيها داك الجو. صراحه ما عجبنيش بزاف مي كعاود براني خصو يتلعب. Et on continue avec le numéro 3, c'est Oy Dorval, l'entraîneur Meguessier, le jockey Meguessier, le même entraîneur, le même driver. كتبقى عنده 8e 8e 5e 8e 3e 6e et 5e في لا ميزيك نتاعو. pour moi 3 كيبقى خاسر مع 5 automatiquement غادي نقتلو. Et on continue avec le numéro 4, c'est Indo Dazif, la famille Dazif, entraîneur Dro, le jockey David Thomas, distancé premier, distancé troisième et deuxième. Il a ma distance راه غايدير l'arrivée نتاعو. pour moi غادي نحطو هنا كفافوري. Et on continue avec le numéro 5, en 3 j'espère. كيتمنى قال فيك اتمنى كتعني اون 3 جيسبر زعما فيك نتا كنتمنى. دو فيري دي 4 l'entraîneur dépend le jockey Anthony Barrière 3e 2e 0 2e 7e premier et 7e في لا ميزيك نتاعو. pour moi 5 كيبقى غالب 3 و حتى حنا غادي نتمناو فيه يكون كفافوري يجي غادي نلعبوه كفافوري. Et on continue avec le numéro 6, c'est DJ de Messi, l'entraîneur Le Brice, le jockey Pelletier 6e 2e 4e 3e premier 6e في لا ميزيك نتاعو. كيبقى خاسر مع 7 و رابح 8. pour moi le numéro 6 غادي ناخدو هنا كاوتسايدر.
Et on continue avec le numéro 7, c'est D'amour de Magny. L'entraîneur Fort Gold, le même entraîneur, le même jockey. Parce qu'on a quatrième, premier, sixième, deuxième, descente montée, descente cinquième, zéro, la musique نتاعو. Donc pour moi, 7 qui رابح 6 et 8 et 1. Automatiquement, غادي ناخدو هنا ك outsider. Et on continue avec le numéro 8, c'est Delphes de Charmante. L'entraîneur Garcia, le même entraîneur, le même driver. Scan de 5e, 8e, 5e, descente, quatrième descente, premier flamizique. Donc pour moi, le 8 qui بقى خاسر مع 7 et 6. نتأكد نشوفو شحال دار معاهم. دونك دار معاهم 8 2950 متر في لو ميم تيران اللي هو فيشي. دونك كيبقاو هما احسن منو يغلبوه كيما غلبوه هنايا. بور موا لو نيميرو 8 غادي نقتلو سي مور. Et on continue avec le numéro 9, c'est Bolero des Sabliers. L'entraîneur Thomas, le même entraîneur, le même driver. On garde 10 ans, déféré des 4. Donc, que ce soit premier, 9e, distancé, premier, 4e, 4e, 5e et premier في la musique نتاعو. pour moi كيبقى كعاود براني على الكاتيجوري نتاع الكينتي ديال غدا. ندخلو نشوفو لي تيران اللي كيدير 26000 ديال الأورو. 12 partons, 13 partons. Donc pour moi le numéro 9 على حساب l'entraîneur ديالو وكيبقى براني غادي ناخدوه هنا ك outsider. بعد ما خدينا 9 ك outsider on continue avec le numéro 10, c'est Ifig Madrik. Donc l'entraîneur LCL Abrevard, le jockey Léo Abrevard, déféré des 4, femelle de 7 ans. نسينا واحد القضية. دونك لا روندمون دو 25 متر كتبدا من رقم 9 2950 2975. دونك تا هاد افيك مدريك راه مروندي كتبقى عنده ساتيام كاتريام بزيرو نافيام سيزيام زيرو ساتيام دوزيام. كنظن غدا يعطيو ليكم فافوري. دونك بور مو انا كيبقى خاسر مع دوز كيغلبو الأونز جوج خطرات. اوتوماتيكمون غادي نقتل 10 Ifig Madrik. Et on continue avec le numéro 11, c'est Aigle Mézelloise, la famille Mézellois. Donc l'entraîneur Béloche, le jockey de Gable, déféré intérieur, on garde 7 ans, 9e, distance 0, 6e, 4e, 2e, 1er, 7e. في لا ميزيك نتاعو كيما قلت لكم ال11 المعلومات اللي عندي عليه كيبقى رابح الدوز اللي كيربح الديس و جوج خطرات. دونك بور موا ميمكنش تجي وتقتلو وغادي ناخدو كطوكار ديالي. دونك لو نيميرو 11 c'est un tocard pour moi. Et on continue avec le numéro 12, c'est Enzo Rever, l'entraîneur des son net, le jockey David Bekar, déféré des 4, 0, 4e, 9e, 3e, 1er, 7e في la musique نتاعو. دونك بور موا 12 كيبقى رابح 10 وخاسر مع 11 جوج خطرات. دخلو نتأكدو من المزايا وخصائص ديالو. 11 بارطون براكو ديجيال باسيان. هنا فين خاسر مع الأونز، هنا فين رابح إفيغ مادريك عمرو ما مروندي، هنا خاسر عاوتاني مع الأونز المرة الثانية. دونك بور موا اوتوماتيكمون لو نيميرو 12 سي مور. Et on continue avec le numéro 13, c'est Élégant des Lopins. Donc l'entraînement Jean-Pierre Marmillon, le jockey Wills, déféré de 4, 4e, 1er, 2e, 9e, 0 et 3e في la musique نتاعو. دونك كيما كنشوفو هنا كيبقى براني على الكاتيجوري تاع الكينتي غدا.
Donc pour moi, le numéro 13 c'est un favori. Favori solide كاع. خصو يجي صراحة. Et on continue avec le numéro 14, c'est Cadit, déféré des 4, l'entraîneur Gods, le jockey Eric Ravin, qui عنده 5e, 4e, distance supplémentaire, 2e flatley, 0 distance premier. Donc pour moi 14 كا عاود براني على الكاتيجوري نتاع كينتي ديال غدا، ما غاديش نقتلو في خطرة و غادي ناخدو هنا كطوكار بلاصتو 5e الى هواجة. ندخلو نشوفو المزايا والخصائص نتاعو وما راه يعطيو لكم فافوري، مي بور موا راني لعبتو كطوكار. كاكا الاخوان غادي نكونو ختمنا الكينتي ديالنا ب 8 نويم راسبين فافوري اوتسايدر طوكار. هنا 13 بارطون اون غاني 13 بارطون، دونك يتلعب هاد 14 صراحة. كما قلت لكم ختمنا الكينتي ب 8 نويم راسبين فافوري اوتسايدر طوكار. بقى هاد الجوج في اتونسيون فيه الشك، كما هاد الكارت تا هو راه فيه الشك كيهزو خايب ويجيب. دونك خدينا كفافوري 4 5 13، كاوتسايدر 7 6 9، كطوكار 11 14. اتونسيون الجوج. بوغ لي زيترونجي على كوتي فافوري 4 5 13، على كوتي اوتسايدر 7 6 9، على كوتي طوكار 9 على كوتي طوكار 11 14، على كوتي اوتسايدر سي لو نيميرو 2. هكا نقول لكم الاخوان ختمنا الكينتي ديالنا وساليناه. قالي نقول لكم كان معكم جروب اونلي كينتي فيب. ما تنساوش لي لايك الفيديو ديالنا، بارطاجيو مع صحابكم. اللي باقي ما كليك على لا توش ابوني كليك عليها وفعل الجرس. بون شونس ا توس اي ميرسي، الله يعاونكم الاخوان.